تەيۋەن پارلامېنتى 2022-يىلى 31-دېكابىر كۈنى بېلەت تاشلاپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇغان. بۇنىڭ بىلەن تەيۋەن خىتاينىڭ ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ تونۇغان غەرب پارلامېنتلىرىنىڭ سېپىگە قوشۇلغان. ھازىرغا قەدەر ئامېرىكا ھۆكۈمىتى ۋە دۆلەت مەجلىسى كانادا، ئەنگلىيە، بېلگىيە، گوللاندىيە، فرانسىيە، چېخىيە ۋە لىتۋا قاتارلىق نۇرغۇن دۆلەتلەرنىڭ پارلامېنتلىرى خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان باستۇرۇش سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتكەن. تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ باش كاتىپى، 1989-يىلدىكى تيەنئەنمېن ئوقۇغۇچىلار ھەرىكىتىنىڭ رەھبىرى ئۆركەش دۆلەتنىڭ بىلدۈرۈشىچە، تەيۋەن پارلامېنتى پارلامېنت كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ تۈركۈسى ۋە كومىتېت رەئىسى ۋاڭ دېڭيۈنىڭ تەكلىپ لايىھە سۇنۇشى بىلەن 30-دېكابىر بېلەت تاشلاپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا كىشىلىك ھوقۇققا ئېغىر بۇزغۇنچىلىق قىلغانلىقى، ئۇنىڭ ھەرىكىتى ئىرقىي قىرغىنچىلىق تەشكىل قىلىدىغانلىقىنى قارار قىلغان. قارار لايىھەسىدە يەنە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئەيىبلىنىشى ۋە ئۇنىڭغا قارىتا ئېمبارگو يۈرگۈزۈلۈشى كېرەكلىكى، شۇنداقلا تەيۋەننىڭ ئۇيغۇر خەلقىدىن ھال سورايدىغانلىقى تەكىتلەنگەن. مەلۇم بولۇشىچە، تەيۋەن پارلامېنتىنىڭ قارارى ئۇيغۇر لاگېر شاھىتى مېھرىگۈل تۇرسۇننىڭ لاگېردىكى كەچمىشلىرى ئاساسىدا يېزىلغان بارسا كەلمەس يەر ناملىق كىتاب تەيۋەندە خىتايچە تەرجىمە قىلىنىپ نەشر قىلىنغان بىر ۋاقىتتا ماقۇللانغان. تەيۋەن پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ رەئىسى ۋاڭ دېڭيۈ 30-دېكابىر بۇ كىتابنىڭ نەشر قىلىنىش مۇناسىۋىتى بىلەن ئاخبارات يىغىنى ئۆتكۈزۈپ، تەيۋەن پارلامېنتىنىڭ قارارىنى ئېلان قىلغان. ئۆركەش دۆلەتنىڭ ئېيتىشىچە، ۋاڭ دېڭيۈنىڭ تەيۋەن پارلامېنتى سۇنغان تەكلىپ لايىھەسىنى 14 نەپەر پارلامېنت ئەزاسى قوللاپ ئىمزا قويغان بولۇپ، تەيۋەن پارلامېنتىدا ھېچقانداق قارشىلىققا ئۇچرىمىغان. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئەنقەرەدە ئۆتكۈزگەن 2022-يىللىق خىزمەت خۇلاسە يىغىنىدا تۈركىيە-خىتاي مۇناسىۋىتى ھەققىدە توختىلىپ، خىتاي دۆلىتىنىڭ تۈركىيەدىكى بەزى ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىشنى تەلەپ قىلىۋاتقانلىقىنى، تۈركىيەنىڭ ھەرگىزمۇ قايتۇرۇپ بەرمەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان. مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا تۈركىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە ئۇيغۇر مەسىلىسى ھەققىدە تەپسىلىي توختالغان. 29-دېكابىر كۈنى مېدىيا گازېتا ناملىق تور گېزىتىدە ئېلان قىلىنغان بۇ ھەقتىكى خەۋەردە تەپسىلىي بېرىلگەن بولۇپ، مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئۇيغۇرلارغا بولغان پوزىتسىيەسى تۈپەيلى تۈركىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە چېكىنىش بولغانلىقىنى، خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتىكى ئاستىلاشنىڭ پۈتۈنلەي خىتاي تۈپەيلى ئوتتۇرىغا چىققان ئەھۋال ئىكەنلىكىنى، خىتاي ئۆزلىرىدىن ئۇيغۇر مەسىلىسىگە تۇتقان پوزىتسىيەسىدىن بىئارام بولۇۋاتقانلىقىنى، بولۇپمۇ خەلقئارا سورۇنلاردا ئۇيغۇر تۈركلىرىنىڭ ھەق ھوقۇقىنى قوغدىشىنىڭ خىتاينى قاتتىق بىئارام قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. 2017-يىلدىن بۈگۈنگىچە تۈركىيە پىرېزىدېنتى ئۈچ قېتىم، تاشقى ئىشلار مىنىستىرى بەش قېتىم، تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى ئۈچ قېتىم، ھاكىمىيەت بېشىدىكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيەسى باياناتچىسى ئۈچ قېتىم بايانات بېرىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتىنى ئوتتۇرىغا قويغان بولسىمۇ، ئۆكتىچى پارتىيەلەر بۇنىڭ بەكلا يېتەرسىز ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرمەكتىكەن. خىتايدا خىتاي ۋىرۇسىنىڭ كەڭ كۆلەملىك تارقىلىشى سەۋەبلىك يۇقۇملىنىپ ئۆلگۈچىلەرنىڭ سانى شىددەت بىلەن ئېشىپ، جەسەت كۆيدۈرۈش ئورۇنلىرى كېچە-كۈندۈز ئىشلىمەكتىكەن. خەۋەردار كىشىلەرنىڭ تور بەتلىرىدە بىلدۈرۈشىچە، سىچۈەن ئېلېكتىر ئوچاق پولات زاۋۇتى يەرلىك ھۆكۈمەتكە جەسەت كۆيدۈرۈش ۋە دەپنە مۇراسىمى ئۆتكۈزۈشنى ئىلتىماس قىلغان ئىكەن. ئەمما بۇ خەۋەر خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن ئۆچۈرۈۋېتىلگەن ئىكەن. ئۆتكەن 3 يىلدىكى خىتاينىڭ نۆلگە چۈشۈرۈش ۋە تازىلاش سىياسىتى مەغلۇپ بولغاندىن كېيىن، دېكابىردىن باشلاپ بېيجىڭ، شاڭخەي، چېڭدۇ ۋە گۇاڭجۇدىكى جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرىدا ئۆلۈكلەرنىڭ جىقلىقىدىن ئۇزۇن ئۆچرەت تۇرۇپ، نۆۋەت ساقلىغۇچىلار كۈندىن-كۈنگە كۆپەيمەكتىكەن. خىتاي يۇقۇم ئەھۋالىغا ئائىت ھەقىقىي ئۇچۇر ۋە سانلىق مەلۇماتلارنى يوشۇرغانلىقى ئۈچۈن، نيۇ يورك ۋاقىت گېزىتى تاشقى دۇنيانىڭ خىتايدىكى يۇقۇم ئەھۋالىنىڭ ئېغىر يېنىكلىكىگە ھۆكۈم قىلالمايۋاتقانلىقىنى، بۇنىڭ خۇددى بىر چوڭ تىپتىكى ئىلمىي تېپىشماققا ئوخشايدىغانلىقىنى بىلدۈرگەن. نۇرغۇن خىتاي تورچىلار ھازىرنىڭ ئۆزىدە دوختۇرغا كۆرۈنۈش ۋە دورا سېتىۋېلىشنىڭ قىيىنلىقىنى، جەسەت كۆيدۈرۈش ۋاقتىنىڭ كېيىنكى ئايدا نۆۋەت كېلىدىغانلىقىنى، ئامالسىزلىقتىن 10 خىتاينىڭ ماتەم كىيىملىرىنى كىيىپ، ئوچۇق-ئاشكارا ھالدا ئۆلگەن تۇغقانلىرىنى كۆيدۈرۈۋاتقان سىن كۆرۈنۈشنى ئاشكارىلىغان. ئۇندىن باشقا، خىتاي ئىقتىسادشۇناسى دەپ ئاتالغان ۋېيبو ھېساباتى لى سانشياۋ 29-دېكابىر كۈنى سىچۈەن ئېلېكتىر ئوچاق پولات تۆمۈر زاۋۇتىنىڭ يەرلىك ھۆكۈمەتكە يازغان خېتىنى ئاشكارىلاپ، بۇ يىل كىرگەندىن بۇيان پولات تۆمۈر زاۋۇتىنىڭ كۆپىنچىسى ئىشتىن توختىغان ياكى يېرىم توختاپ قالغان ھالەتتە، ئۈسكۈنىلەر بىكار، خىزمەتچىلەرنىڭ دەم ئېلىۋاتقانلىقىنى، يۇقۇم ئەھۋالى ۋە باشقا ئامىللار تۈپەيلىدىن جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرىنىڭ ئۈسكۈنىلىرى خىزمىتىنىڭ نورمىدىن ئېشىپ يېتىشمەيۋاتقانلىقىنى، كۈندىن-كۈنگە كۆپىيىۋاتقان ئۆلۈكلەرنى ۋاقتىدا بىر تەرەپ قىلىش ئۈچۈن، شۇنداقلا پولات زاۋۇتىنىڭ جەسەتنى ئېلېكتىر ئوچىقىدا كۆيدۈرۈش ۋاقتىنىڭ قىسقا بولىدىغانلىقىنى كۆرسىتىپ، يەرلىك ھۆكۈمەتتىن جەسەت كۆيدۈرۈش ۋە دەپنە قىلىش كەسپىنى ئىلتىماس قىلغان ئىكەن. سانلىق مەلۇماتلاردا كۆرسىتىلىشىچە، سانائەت ئېلېكتىر ئەگمە ئوچاقنىڭ تېمپېراتۇرىسى 1800 سېلسىيە گرادۇسقا يېتىدىكەن. سىچۈەن ئېلېكتىر ئوچاق پولات تۆمۈر زاۋۇتىنىڭ جەسەت كۆيدۈرۈش تىجارىتىگە قوشۇلماقچى بولغان خېتى تورچىلارنى قاتتىق چۆچۈتكەن ئىكەن. نەپەس راۋان بولماسلىقنىڭ سەۋەبى نېمە؟ نەپەس راۋان بولماسلىق نوقۇل كېسەللىك ئالامىتى ئەمەس، بەلكى نەپەس يولىنىڭ توسۇلۇپ قېلىشىدىن بولۇشى مۇمكىن. ھاۋا ئۆپكىگە كىرىپ، بۇرۇن بوشلۇقى، يۇتقۇنچاق، كېكىردەك، كېكىردەك قاپقىقى، كانايچە، يەنە ھەر دەرىجىلىك كانايچىلاردىن نەپەسلىنىش ئىنچىكە كانايسىغىچە، ئاندىن ھەقىقىي تۈردە ئوكسىگېننى سۈمۈرۈپ، ئوكسىگېن ئالماشتۇرۇش رولىنى ئوينايدۇ. بۇ جەرياندا ھەر خىل توسۇلۇش ياكى تارىيىش ئەھۋاللىرى كۆرۈلۈپ، نەپەس يېتىشمەي، چوڭقۇر نەپەس ئېلىشقا توغرا كېلىدۇ. بۇ خىل ئەھۋالدا كېسەللىك سەۋەبىنى تېپىپ چىقىش كېرەك. مەسىلەن، بەزى كىشىلەر كانايچە تۇبېركۇليوزغا گىرىپتار بولىدۇ، ئۆسمە پەيدا بولىدۇ. بۇلارنىڭ ھەممىسى نەپەس سىقىلىشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قىسىم ئاساسىي كېسەللىكلەر بولسا، كانايچە زىققىسى، سوغۇلما توسۇلۇش خاراكتېرلىك ئۆپكە كېسەللىكلىرى، كانايچە كېڭىيىش قاتارلىق ئۆپكە كېسەللىكلىرى، كۆكرەك بوشلۇقىغا سۇ يىغىلىش، تاجسىمان يۈرەك كېسىلى، يۈرەك سانجىقى، يۈرەك ئىقتىدارى تولۇق بولمىغان بىمارلاردا دەم سىقىلىش ئالامەتلىرى كۆرۈلۈشى مۇمكىن. بەزىدە ئۇزۇن ۋاقىت خورەك تارتقاندىمۇ يۇقىرىقىدەك ئالامەتلەر كۆرۈلىدۇ. بۇرۇن قالقىنى قېلىنلاش، يۇتقۇنچاق بوشلۇقى تارىيىش ياكى ھەرىكەت چىدامچانلىق تۆۋەنلەش قاتارلىقلارنىڭ ھەممىسى بۇ خىل نەپەس يېتىشمەسلىك ئالامەتلىرىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئۆپكىنىڭ ئىقتىدارىنى ئېلىپ ئېيتساق، ئەگەر ئۆپكىنىڭ نورمال ياكى نورمالسىزلىقىنى بىلمەكچى بولسىڭىز، چوڭ دوختۇرخانىلارغا بېرىپ ئۆپكىنىڭ ئىقتىدارىنى تەكشۈرتۈپ، ئۆپكىنىڭ ئىقتىدارىدا نورمالسىزلىق بار يوقلۇقىنى بىلىش كېرەك.